Yeki canık buğa geye vaca daze kırayım amini sur şehre. O da bir şey boş bedarıydı. Ki ya Huda vandu Jalla şan pakin. آدمی جوڑ کو تو ہمو ذاتی ہر کسی روزی تپ گونگی داتی وجدنے دورے بیارے آزاتی وشتن امروز ملکے تو پرا ناکی یہ گنجو کو دیدار ملاقاتیں مرد اگر نوجوان و خطان ذاتے یہ وشیاں خاتون جن وارتے یہ سکی امرا ہمدنے امراتے امروز عزت دولت و مالے ہر جائے گردی یا شرف دارے یہ قیامت امرا ہستی ایمانے داد کریم سید چا بزرگانے نان دیو ڈاٹارو سکی یانے یہ پوچھ وہ شارے لوٹتن درائیں یہ سورانے ہاتھو تک تک انگرانے وجنا با استاد میں مزہ نامی داد کریم سید سر بلند شانی ہر چہار براسی گونتن جوانی سید امام بجگو ہر چہار براسان یہ وام لقب تکا سر شبی پاسان سید مبدع و کارانی سرا گشتا گشتگے ہر ملک مریدانا درست تیار بے پر سید کارا ہجم پلے مرچی وتی جانا لاکھا پا مردی توکلی بندے حمزدہ کارانی سرا گردے اختگی کوماشر بجونے نے اجدلا ہچکسا مرنجے نے اختگان کامچا ولکان دورا ماں روان چاران سید سورا و مراد کوما کنن دیدار ہلو ہوڑن کو بستگان سنگار من کو تن لانچ بوجی یدار اتگا میرو حفسرو سردار مردم چاکنڈا اتگا تو بسیار کل لگا شارش کٹگی بازار مبوتگا امروز گما بیہار ہر گرا چار سوپر کتارا سید سور راشد مانا اشکرا چیئے بندنا یہ کایا تو کوٹی دبے دارا چوٹیں ورنائے کنا خالی نی سید دورو واتگم باری ہر کسے گندی یبرتا کاری ٹینکر گو آپا اتگو جبتا اوشتا یہ مریدن تو واجہ دوستا عزتا بردیں قادرہ لوٹا ماں مراد لوٹتا ہمیں روچان احتنگون تیزیں پیکپو کوچان بوتگان رہا میں شپو روچان کایا تم منگیرت دفاع کوشتم یہ کب تم ماسانی جنک شرین یہ کار ہمار چمو لان مزد درین گردنش آسکی ملگن نرمین یہ جنتی ہورن آتگن شرین کلگا نشتو کرتگش ہنکین یہ کراچی یہاں تو جا کلگا نشتو کرتگش ہنکین چھاپو ہارو زبتگش نازین تو دری نودا برسگے شاہر محلبو مسکان بو ارگوتیں نورت امین جانے مرچی سالوں کے دور آرو تو شاد ہے روچیں مارا چو روکیں دی دگام دوستے ماں کایاں نو کر رہا ہو کشے کوشتے ماں ہزاری نوٹا سرا ریچیں دستوں نے دہتیری گرا پیچیں